Assalamualaikum. Ya, ya sudah. Ya, ya. Assalamualaikum. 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 Ya, tez. Aramızda. Yani bak siz. Sağ olun. Yani. Engine. Parol engine. دنیا کرسی اس کا کمال کر سکتے ہیں جن سے ان ماشاءاللہ زبردستی ایمان کل ہے تو سے سرپنچ ہیں یا جامع مسجد بھرولی امام محمد سے تاہیر بھی اپ سے جو سے ندا در اسلام پر شرکان نکا سما غدا چھک چھو گئی چھک چھو گئی بے شک ہوا نا نا سی دی ان ویڈیو جو سے جان نا دی یہ کر گئی لب کچھ نہیں ہے یہ شد کچھ نہیں ہے بھائی یہ نور کو تھو منا کو تھا تو میں نے جو دین ان بادشاہ ہے نور یہ جی اسلام علیکم اچھا دینا السلام علیکم بیت اللہ پہ تھو منا سب کو تھا دل دا جو کی تو تحفہ ہے میں دیا لا میں تو بھی یہ تو تحفہ دینے کا ہے تو بس یہاں نا نا جو یہاں سے دعا سلام کی نہیں یا مذہبی پیشوا سن تو تو زمین مجلس میں جا تو کون دا یا سے سوئے تھا من ملس یہاں کی بزرگ کو نہیں شکل پر نور کو تھو نا کون سا خود گزرے یا یہ بھی اپ کی مسجد تعمیر کو سن یا یہ بھی اپ کی چھوس کو برقرار یا کلا گا کس میں یا جو یہ بن یہ پتہ نہ نا پتہ یہ اپ الحمد للہ چوپتوں کی مبارک یعنی مومن خدا وند کریم سحمزاد سے انٹرنیٹ اوم پتا دسے کیمرہ اوم پتا کی جدید دور کی ٹیکنالوجی سانی سے چیز گن اوم پتا نہ خدا وند عالم سے کلام پاک کو نہ لایا مومن تھتلو پہ باچارو ہن ہیں مومن یہ ہو اندے بات تو وہ خدا لا شکو یہاں سے الحمدللہ دینی نسبت کے سام یا رشتہ اخواتی نسبت کے سام یہاں سے بھلوک بنیت پا دینی جد و جہد دنیائی مطلب تھتلو سی جد و جہد جو سما ایک نتیفیا لیکن سن اعلیٰ جہاد چی تا دین تم تی وہاں سے تو ذرا جو الحمد للہ گرین کی دور پر ہوں عالم اسلام پر جو فلین علماء کرام گن لجو فلین رنگ رنگ مسلک ان پیشوا گن لجو فلین کی رنگ رنگ مسلک کو زمانہ چکیت پر مطلب جدید دوری یورپی ہم یوں میں تھی تھی او میں مدار خیال تھا مل میں تو تو دور چیز ہے تو کہ مدار متی مسلک کو گئے زشتے کا تحفظ بات تھے بالکل گرین مسلک پورا رہنا چاہیے الحمدللہ کو پوری نظام کے ضرور لنیو اما تاکہ ان کا ٹر بندی مبا مدار متی اسلام کو عالم اسلام پر سنگ مل دعائے خیر ان سنگ اجماعی دعائے ان سنگ انفرادی دعائے ان سنگ شمولیت بات کی ضرورت ہے علماء کرام اللہ ہر فرقے علماء کرام اللہ سلام و دعائے جگنا ناچیز بنے جو فل پجو کی اسلام پلا اسلام پلا ان قوت پو لخچے ذریعے کے اونچے میں تھاموے ذریعے کے اونچے میں کٹر بندی ذریعے کے اونچے میں حاجو دعائے ذریعے دعائے ذریعے کے رسول محمد صلی اللہ علیہ وسلم بھی اپنے مبارکی حیات ہونا چاہتے مشکلات مشکلات غزوات گنفات اسو چی آنسا لکھ چمیت پا چی گا دعائی اسم آدم ازری گا خدا وند کریم رخ سی گا گرین مدعو سمال اسم دے ضرورت پید کی جد و جہت پو خدا وند کریم سحم ازاد پید دعائی گنے لیل مرد وان ان خلمین
خداوند کریم سے ہم ذاتی شذل کل ولا تو تو چین جو ایک مسئلہ کی بانی ان منظم سے یا علماء عالم لا اجفل با پیکیا سے مل تو سے موقع من منا بس یہ ریکارڈ نہ ہو بلا لا لا فشنگ سے بے تو تو کیا ہونی وانا الحمدللہ یا علم چالین چی من نسن یا بھی مسئلہ کے صوفیہ نور بخشی ایک امام چی پیش امام چی جامع مسجد جنین الحمدللہ جمعہ میں جا لے ہاں فنجی شاہ پیش امام چی ان منظم سے حاجو یا مقتدین لا صرف شان کول بہ تے گرین کی دور پاں تعلیم سب ضرورت میں من لا گرین کی دور پاں چی با وشا دے بنا گرین کی جدید دور پاں تاں میں تے تے دور بنا نو من لا حق سے اسلام چی ان من اسلامی رکن پچی ان من اسلامی تو سکتی پچی ان مادر حق سے لیکن پریکٹیکل با تے فرصت مل میں ہے گرین علماء گن لسن مقتدین لسن عام الناس گن لسن انگسترینون لسن چی سن عمل چی بس تن مرتی تی یا فنگانا بس مداسی کی اگر نقشہ لیل مرتی تی ضرورتی تی این پر چیز دایدی سبری بار پر ناس پرنچ نی مجھو پر پتو جی دو بخشی مصحب کو زیر رو گنے جو تعلیم کن جو درین وہاں سالیم ایک پاک مصحب کی درین وہاں پیدا سونا مصحبہ دو بے گمی بار ضرور بانا دو بخشی ایک اہل سنت اسم مسئلہ گند ایوت دے اہل تشیر مسئلہ گن یہ دے بہتر شیز کو سید محمد نور شیف یا خود نتیب حقا آوا دے یہ شیز ہے یہ میں دیرین گنا نور بخو بینے دے گوانا تا گنا نیا نو یہ یعنی دکھ پیس ہوں سید مرکاس کو گنا پایستان پایستان گنا پایستان گن تو زرہ ہم لو اے زرہ ہم لو جل چیشی مننا یہاں نتی جیتا تھوس مدا چی دیگا چیشی نتی جیتا مت مت کنے یہاں ایک مسئلی پیشوا چک یہاں تو سے انجمانی سان خدا سے زیادہ گنا نور بخشا انجمانی سان یہاں علا کارکون چی انجو انجمانی این من یری یا کسی دو کسان کلو مدان کی وحشی اخلاق انسانیت پیدا بسه خدای نبی سی جو اگر دنیا کے جہاد بس اخلاقی جہاد تو اخلاقی جہاد دنیا کے اسلام قریب یا کسی گوچ سے دیکھ میں نے قریب یا کو لیک سی نا تو سے یتیم ہیں پتہ نہیں میں نے دنیا کا خدا نہ خدای نبی دین نام پر روشن گوچ اسلام پیدا بس میں نے نور بخشی سان مقصد مقصد یہ سمجھ اخلاق نہ انسانیت جیسے یہاں تو اخلاقی تھاماسوں سے تو نا نتی علاقو پورا نرباق ہوگا بلکی پورا لگا نرباق ہوگا لیکن با قسمانی دان خوش اخلاقی امن لگا نروا بری چھنٹی نتی کلی گوی تی بوانا تا یہاں دو کسال مجھو خدا صدر نتی پاکستانی مرکز کانا یہاں لگا جی نرباقشی اور گیان نسکیت پلا نینے جو یہاں دو تعاون بالا یا کتابی ضرورت کرتو کہ یہاں یا اخلاقی ضرورت کرتو کہ انہیں جو یا یہاں لگا ضرورت چیزی محتاج اتنا زیادہ بنا یہاں تو چیزی سی کسال دونا شاید بھی ریکارڈ ہونا نا انگتی ناری مصحبی پیشوان با انہیں جو آلہ سے آلہ میں نے شکھوں ہیں نا رائے لینے اتنی چھتنگا یہاں کورے اون اوزے برتا ہے پی اندازہ ہیں جو یہاں دی انگتی چی رائے گو سن دو چی کسال دونا کیونکہ علی صاحب یہاں دو چی فل باتی مقصد کو دو ہیں کہ یہ مسئلہ کی اخون اخلاقیات لکسن مسلکی اخلاقیات پوتوزو دوین قدیم سے قدیم ہاں فقہ احوت قدیم نسخو دعوات و امیر کبیر علیہ رحمہ فقہ قریب فقہ متصنف بس دعوات کو دونوں نسخو چھاپ بلا گے نسخو ہمیشہ ہمتی کی تو یقنا مسلک پسند سے چھ سان چمن مسلک کو یا یو ما یو سمجھو چھ میں اتو لکھاں یا یو ما یو پگا مسلک پن کھا این نہیں رسول بیا پس دا بو کھا بس صحیح صحیح کل جدید بدعا و کل بدعت فی النار سوما کھاں مدا سی چوچس کو یم طریق بچس کو یم طریق بچس لو نمزا گل بن یم دوستے بچس کو ہیں دو سمجھی نو تے خلوص کو مدا سی چنجنگ کیوں گنا گچی و چند کلے کلے گا دو کھر بدعا دا شمار سو اب بدعا تو بالکل کھا رسول بیا پس دا مانے بس ونتے حساب پہ گا بیتا آدم میں تیتی چیشی یعنی کی جدید عمل چی دے انہوں خلات بلات گوار تیتی چیشی میں گوار بس مطلب گوار بس اللہ افسوس پہ گیون جو الحمدللہ دسے یہاں سے یہ میتوب پہ پانا ملانا لیکن سنا افسوس شد پہ نماتی کہ عباس چلون کہ کہ عباس ہوں سے ہوں سنا یا مسئلہ کی صوفیہ انہوں سن پونی سن سن صوفیہ امامیہ دینے چی صوفیہ نربخشیہ دینے چی اب من لوازے کو چکنا اگر کی حقیقت تو من لوازے کو چکنا امامیہ امام لگن تھنگھن صوفیہ تصوفی سلسلہ انہوں دکھن اب نربخشیہ سید محمد نربخشیہ فیق پہ تقلید پہ دھول پھر جو من نفر من اب امامیہ اس نعشریات بنا آل تشیز ہو
آل تشیه وان تامین خیالات تو نچیو من گونده تو نیمن تو صوفیان ور بخشیه ات پگی اونو امامیا اونا شاید یا مسلک چی کسی کی اونا سان حسی کنگی صحیح باکی حسی کنگی زیب تو تی مراد بانا زیب گنو حقیقت موزین گونه لی فرق مل مانن فرق مل اب تھوندون فرق سون کی گیان حسد کی حسد کی را سوانا کیو حسد ہی مکے تیتی چیز میں آل سنت زرد کی بھی مئی شاقی گنی آل حدیث زرد کی مئی شاقی گنی کتی بھی آگا دکزو حال تربیت بنا نیو تربیت چی گئی گئی نظام ساند آل سنت تربیت چی گئی گئی نظام ساند آل تشیر نیسی محبت آلی ویتی گلو پانا دعاتا سی گم نری گئی نظام ساند لیکن ماتی سید محمد نور بخشی نور الله القادر خوری فی اپسی کسل بین سوید کی نه سوچی نه خلاف سامن نه سوچی که شاخ سامن شاخ سامن ایک درمیانہ طریقی گا جو خدا حضور نبی سے چی بسی تی بہن کو دے حضور فی اپسی طریقو قائم یخ پیتی تی اہل کسل پیتی تی سی خو سلسلو برقرار یقن چی نا کی نه چی که شاخ بسی اے شاخ سامن یہ شاخ سامن لیکن اتو لوکان اهل سنت دنسن اهل سنت سنتی پیروی بخان سی گوجان گین گی مسلک پا تھود نر چا غلط چی بات نی اهل حدیث حدیث لچس کان گی کوسم گی مسلک گی می تا پسم صوفیا ل تھود نر چا لوخ پا چی بات تت تت من لیکن تھونزون چی وان دبل گی سم حساب وندا حساب سو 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 چا می تت اہمیت تو ایک بہت بڑا اہمیت والا مسجد الحمدللہ کی مسجد تو سانچو سے دوسرے تاگی کے مطلب کو نہ یہ 1978 78 ان مکمل سو پر موجود کی مسجد شریف کو وانا کی جو مسجد انجو یہ جو مسجد تر یہ 78 ان تعمیر کو کو سو پر مانگی کے نسبت ہو جو تو جو ہے تعمیر سو تے مکمل سو پر بالکل جو یہ مسجد کو دے وقت پر سیمن زمت پا یانگی مسجد تے لپ پتو جو تاریخی مسجد تو سیمن مت پا سیمن مت پا مالک 78 جبن گدا دے واسن لیکس نے گدا کمزور میں صرف تات پیرو اشیت پہ جا غریبی زمانہ غریبی زمانہ دے زمانہ نو خدا شازر سیدان کی تو کو بیت اللہ کی تعمیر بس یہ کی تو بس بنا گوندے نال کو جو ادا سی مسجد یہاں دوبارہ چوں گے بنا لیکس نے افسوس سے چا افسوس سن بنا آج کل ٹیکنیک ہے تو صرف چیز میں مت غریبی حالات ہے کا میں نے حالات مت ٹیکنیک میں پہ حالات ہے کا جو تو بیت اللہ چ ندا سی تمام کر اللہ کے چ سے جی تیرے تم منا جو نا سی جو تی سی پنجے چ دی ختم ختم بان ختم بان نا کی چوجو کو نے کہا نا سی سما دی دا جو یان دوبارہ چ دے نا نا را دو کو تو جو جو گا سن سن کے چار نے میں کو تو سر کر دا جو نے دکان دی یلا دے سن بلکہ گوانایم با گوانایم شک پی ارادا گو مالا بلکل سونا چوائد تی پی ارادا با بزرگ تا بکولا ہر چیز مالا بیتا ہاں پاکسی برچود نا جدید دوری یا مومین گونی سی جوان گونی سی جدو جاہد بسی چود نا یا گی گوم میں گا چیز دوستے بسی گیتا ہمچن تو اچھا کی مجید شک پی ارادا مالا تا یہاں لگو سے نتی مصحابی صوفی لکسانو گا قسمی یہاں لگا یعنی چیز ہے چن کھپا مچھت پر دکتو تزلزل شن دکتو لگیو گو دکتو دکسان سے دکتو گا قسمی یہاں لگا مسائل چیز گوشا دکتو میں نے جو یا فیقے بارانو یہاں لگے کہ شک و شبا گوئے نسان پر جو یا نتی دینی دعوتی بارانو یہاں لگے کہ شک شبا گوئے نسان پر یا جدید یہاں لگا دو سے معلومات چیز یہاں لگا گوشا دکتو میں نے جو یہ کہا دے معلومات یہاں لگا چیچی درکاری ہوتی یا چیچی یہاں لگا گوشا ہے سبی لکسانو یہاں دو چیز کا سار کیونکہ چاہتے والا تو سر نورواسی مرکز کو
For example, مسجد چرچن مسجد دارمدا قدیمی مسجد پتی تاریخ مسجد چین ما این منظم سے انشاءاللہ دے یول گنونو دے شہر گنونو قدیم سے قدیم نسخوں میں ضرور پہنچے پہنچا چل یت بنا گنو نو پھت یا ازے کوزے لمن نگن نو شوبی دے وقت نو تھن من سو صابو ما دے وقت نو گلم پ بس یت وقت نو ایدان سنگما سے کسل بنا ملا یا علماء دین گن با پیر فیاپکت پیر گن حاج سعید گن بارخا تھن اندو پینسو دے دعا فری گیونو شعبی فیر لپو کم واز نتی حتی کت لپو کشاریت پینسو دے وقت جب اے عالم چی گی طرف نوانا لواز نتی حت کونا مطی ہیں کونو خسکو جلتے بیانا شعبی ضرورت وقت میگوان تو سب کھان تو سا میگوان تو دوسر دے حسابی گا ملا مطی کیونو بس تور توانو شوبو مال بالکل مال مت تو حساب ہے کلمہ قدیمی نسخے مال بالکل مال تھپ مت مال تھپ سم ما تو بنا دوسرے آج کے چاپن اوم تے تگے شوبون ملنا یم قدیمی نسخے پوری بھی آپ کو سمجھی کہ جد جہد بسے مائی چھانے مجھے کانو پیش امام سائیں یا کی گا سنگ وہاں جمعہ و جماعتی پیش امام بسے وہاں یہاں کی ہاں گن رہی وہاں بھی آپ کو سی جمعہ خود بسن کسل بھی مائی وہاں کی مکتبو صرف منگا چکتے کے طرح پر تیتو مین ماں چاند بنگی ولبو چھوگو تو تک بھرو جنگیان تقریبا تلپا نشیشی تختوری نام پریشان دو تو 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 ریکو دے حساب پہ گدو نی پھو نی نی سم سم مونا کم سے کم جانا تھا نہ صحیح کون نہ نہ دے مر جہ مو مت کھن جی مو بول نہ سن مت یا اون سے ہسکی گا ویسے مجی تے نے بین سے نا یا نا نو سو سے نا نو سو سے یا اوزی بس نہ با احمد تے کو سم قسم کو با احمد تے کو سم ہے گا متی چھنی با ولا می کو کہ محمد پری بیا کو الحمدللہ جی وی اون مت تے تو بھی کو مکتب دے گومن نتا انشاءاللہ تا نتا چچن تو نے ہونی من لگی نوں لا راو تا دے ہمت چچن دے دل حال حال چچ چچ دے راو لا دی چاتی ہوئے جو الحمدللہ کیوں چھونی کی انا سی اصول عقائد تے تربیت چی الحمدللہ مین نے نومن گتا خدائی شے دے سو قران سا سے سو اصول عقائد لو سے سو کلمہ بنی من لو سے وانا ادا سمے تاں نی گدو ہائے برکتی گا انشاءاللہ مکتبی شکل چیز گا فن ہسکی گا گھنٹہ بھیان ہی سے حساب چیز یا گھنٹہ ہی سے حساب چیز ہسکی ساڑھے چھے بجے گنا ساڑھے آٹھ تھنے من فن اومائی
اونس کی گہ اصول عقائد چھ تھری گہ رنگ رنگ صاف پسابن خدای فارق گنیو این جو تائری اخر پہ کجو تا غدان مثال سر جو اہنو سو سن اسلام خدای ولی یت بنا یان سی تائری ہاں رسول مین چی موزن یت نا یت مت نا مسبی پیشوان لا ان شاء اللہ جو متی کے مسئلہ کی یا متی دین اسلامی پورا علماء سمانا یہاں تھوک تھوک بے دعا سم بچس ان شاء اللہ یہ سمانا خصوصاً متی باپیری فیقپا لکھپا کریں گے سمت فیقنا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دے جو پانو بائی بائی میں فیقپو سیڑھی چھن چتوں پھر بھی اپنا ماشاء اللہ یہ مسئلہ کی بانی ہوں مسئلہ کی جدوجہد ہوں پھر بھی اپنا خدا شرد کا تعویذ یا دعا ہوں خدا جس بھی ذات سے بھاؤں تو پھر سنگ بھائی لوگ دعا بیسے چرچ میں سنگ میں سنگ دعا سلام کو سامنے طرف نہ اچھا نہیں بزرگ نہ یہ بلا میں مسجد تھی بزرگ سامنے طرف نہ مسائل فروئی مسائل احوت پہ شخبز بائن لیکن یہ دعوت پہ شخبز بائن نور المومنین لیکن سون سے میں کسل بھی شیر شمشیر بھی آپ کو قرآن مکمل سون سے یا عالم فاضل سما مکمل سون سے شیخ بیت بھائی شیخ سنگھ اتی بادشاہ شیخ شمشیر بادشاہ صاحب رجوع بادشاہ کوئی آپ سے کسل بھی جو حیران ہوں سما مشکل وہاں کی دعوت وہاں صحیح سے گھول بلا جو عالم سمجھنے وقت کی ضرورت ہے کم سے کم چار پانچ سال میں سے کیا صحیح بس مطالعہ بس میں سمجھا لگی گھولچا میں رہتے بیچتی تھی کسل کو یعنی کہ عقائد گن موزن گو چپا اچھا یہ تا مختوی کی ہے کوما میں جو انشاء اللہ الحمدللہ میں سے صاف کی ہونا سب انجو یہ ہونا شروع ہوا ہے خدا نور مین مکتب میں جیسے تائی لیں جو ادا سے بس یہ پنتو مکتب دی یت تن تو ماشاءاللہ زبردست جو زبردست قانون جی فی الحال جو سے تو جیون جی الحمدللہ کہ ان فون تب گنگا جو یا اخون سن لمن نے ان کو گو میں فون میتو بت شکر الحمدللہ ماشاءاللہ ماں مبارک جو یہ جو لیکن خوش خوش مدین جو دان تو مجلس گوین تو چوین تو ان میں جو گوانا شکریہ جو تیاری ٹائم پر ضائع ہوا سے کہ کا میں جو یا ننے درس مخاطب سن سے کہ یہ لفظ تو طرح سے پہ کہ شکریہ ہے بالکل یہ شذ بخش باقی ما یہ کہ نماز رل لینے کی غلا اہم یہ تو تو علماء دین نے مین فس جو تو تو ہاجو بالکل یا ہماری نو جانکاری سنگلا عمر میں نے میں تمہاری صلاحیت تو سمجھے مامے کو با میں تفصیل بند پتی تھی دے لکسنو ایریش از یہاں سے متی چام سے اخن نہ تھونا پیش امام چن تھونا گا سم دینی علماء چن تھونا چھملا میں چھمے جی کر رہے ہیں اپو احمد میں نے احمد بھی اپو لکھ سینا ایماندار میں جو لکھ سینا اچھا مومن میں نے بزرگ چگین نے کھری بھی اپو دے کسل بھی جو مسجد دوسرا جا امام ذرا جو یہ بھی اپ کو چان کا سر یعنی نائب امام ہے نا جو الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله اجمعين رحمت جا رحمت علی خدا تعالی رسو جزاک اللہ یا علی بہن بن خدا تعالی رسو میں یہ جائے اور سے دنیا حال حالت تو میں دے لوکن
कसर में बाहर हो गया कसर में बाहर हो गया बाहर जींस को ले इंजन खुले हो गया माशाल्लाह जबरदस्त जो या ला चाम फोक थाची इनारे योजी दुआ सलाम जरबाता पी यहीदान ला सुआ योदना जदी पैगाम जरेगा इनमें जो हां तने कोइन नु अति तोर तो कागा फोन संभाल थन मिस चा पुरल थों जे दायु कराची जानी छे यो दिया कराची है मैंने यो कराची यो दिया इंजन कराची ng sangai sa phone chi ge to inshallah kareci ng ka bhi time lage go mama ahmad tola de tena ye ye inshallah mona ali sab edin sa der so na khoda yon nu so yang he sar go tar go thamma la khyal ya khan jang in ta khan jang in mela shi yot ngo jin yot wa na edin sa de ga nge garib thang me phia koshish na ban no ji thang me ga ngal pata bilkul ji samal ngo jin do wa sahi ji wa na khoda edin sar me so do sang nge sar go tar go yang si ख्याल यापत यहां दो जन कोशिश बस दो जन निंग यो इंशाल्लाह वने इरी जदे इरी फ्याकु या हनु या शेख पर सों दे ने नि या कके थु नि सुमेत एंजो थु नि सुत दो नि सुमेत ता को नि मुन गले चंग अची गवा मत या दे कके मेने जो मा जो मई अखन या या अखन अब्दुल रशीद या अखन अब्दुल रशीद चर गो गले मत या या इरी कौम मी बजर इरी मी बजर तने कौम पता कोई मा मायर पे हसन आज जो या तो बस जरा पता बुझे मा मायर पे गोले मी जो नि सता या जो मा मला ना ग फ्यो गालिंग दु पन मगर अस्त कर दे मा थन पमेन या इंजन मा जो हरी ये लुमा बुम न हंदे हुशे जे गुन थगा जे गुन खपुल जे बंदो न ना खट पन मछली जे बिदो न या जो दे सामने वाली तो मंदु है बिल्कुल जी मगर बादशाह पे काका खान या शेख सैयद ने निंगा सी काका जो आते तो नन खोपन दुन न रो सचिल ने रो से चल मगर काका ला गुंजाइश पास में छो को गल सही गुआन ये से दे सहल मैं ये काके गुन काका अब्दुल रशीद अखन अब्दुल रशीद रंग का को का जो इंशाल्लाह ने गा जे से दे नहीं ये शापोस पे गुलामी लिहमे ना मखपिन सही जी जी से दे गुआन ने खा संग या एक काली संग मामा मुसलम मदर या काली से दफेंगे सुम फुन तंग तो गोला में द फुन मल मतंग को तंग व इन जन मगर मेल फुन मतंग काली से को से फुन तंग ताको नंबर यद में चगल जो यहां के नंबर पर से जरिया लेती यद मेरी सो यो दिन ने संग को जिन एल फुन तंग या को फुन सिंग एल फुन तंग मोमो सा तंग वा ने से देर सो ने दिन आई हन फियो यद ने हम पिक का गोला में यंग ए फोनिन को दिन संग मल यंग से मामा सलाम जंजु सारिंग आले जे बते या माने से समत इरे से दे छोल ग्वान निन जो तमन मामा सलाम लेते ये थाने ये ने खान संग माले मामा सलाम जे मने जदान वाजु वाजु मि संग माशा ये तान संग माले मने ये संग तू सलाम मामा सलाम से दे जे ग्वाली जी बासी खुदा इरे से मसो या ये तवाई तू टाइम बो जाए कोशिश ने आ चा इरे से दे सोने या मौका ये थोड़ी।